بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ برات و عزیزاں، مرچی مئے آخری دیوان انشاءاللہ رسول صلی اللہ علیہ وسلم یک عظیم شانی حدیث بابتا گپ کنگا۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ابو ہریرہ رضی اللہ عنہ روایتیں، و اے حدیث صحیح بخاری و مسلم توکائیں کہ من كان يؤمن بالله واليوم الآخر فليقل خيرا أو ليصمت۔ ہر کسی ہدائے سرا و آخرت سرا ایمان کاری، خیریں گپے بگشی یا ہاموش ببی۔ ومن كان يؤمن بالله واليوم الآخر فليكرم جاره۔ ہر کسے ہدائے سرا و آخرت روچ سرا ایمان کاری، وتی ہمسایگا عزت بداں۔ ومن كان يؤمن بالله واليوم الآخر فليكرم ضيفه۔ و مرچیگیں انشاءاللہ ہمشیں فليكرم ضيفه۔ ہر کسے ہدائے سرا و آخرت روچ سرا ایمان کاری، وتی مہمانا عزت بداں۔ برات و عزیزاں، یک روچے رسول صلی اللہ علیہ وسلم صحابیان گوما دیوانا بیتا و رسول صلی اللہ علیہ وسلم کرا مہمانی بیتا۔ رسول صلی اللہ علیہ وسلم انس بن مالک را داتا وتی نوہیں لوگاں کہ تو بچار یک چیزے ہستیں مہمان واسطہ، مہمان نوازی واسطہ، اے مہمان واسطہ ورگے یا چیزے ہستیں لوگاں، اگہ اناں۔ برات و عزیزاں، رسول صلی اللہ علیہ وسلم نوہیں لوگاں ہچ نبیتا پہ ورگا، ہچ چیز نبیتا۔ انس بن مالک یک لوگی یا دو لوگا، سے لوگ، نوہیں لوگا شتا، ہچ چیز نبیتا۔ اے چیز ما خیال بکنیں برات و عزیزاں، دنیا توکا شتریں مردم، افضل تریں مردم، اللہ دوست تریں مردم رسول اللہ صلی اللہ علیہ وسلم، و آئی لوگا ورگا ہچ نی۔ گڑا ما خیال بکنیں برات و عزیزاں، آئینی حالت چطور بیتا و مئے حالت چطور ہے۔ و اللہ شکر بگریں۔ و عائشہ رضی اللہ عنہ لوگا برات و عزیزاں ایوکا یک نائی بیتا، یک نائی، بس یک دانگے نائی بیتا۔ یک جنینے اتکا، دو گونڈو جنکو گون بوتگے۔ ہاں، جست کتا کہ شما کرا چیزے ہا، تئی کرا چیزے ہا؟ عائشہ رضی اللہ عنہ گوشتگے، عائشہ رضی اللہ عنہ یکے ناہ دانگ چست کتا، اے جنین داتا، اے جنین دو کپ کتا، ہر جنکوئی یک کپے داتگے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوگا دگہ ہچ نبیتا۔ گڑا یک انصاری برات و عزیزاں پاد اتکا، گوشتگی کہ رسول، اے مہمان مرچی منی مہمان ہے۔ کجام شرف بہ بی، کجام عزت بہ بی کہ رسول مہمان، رسول صلی اللہ علیہ وسلم مہمان تئی لوگا بہ بیتیں۔ ایشی مہمان برات و عزیزاں زرتا شتا لوگا۔ وتی جنان جست کت کہ هل عندنا شيء، مئے کرا چیزے ہا؟ جنین ءَ گوشتہ، لا الا قوت الصبية، مئے کرا بزاں ہچ نے سوائے چکانی ورگاں۔ بزاں منی تئی واسطہ اوں ہچ نے سوائے گونڈوانی چکانی ورگاں۔ سبحان اللہ، اے رسول صحابی ہیں۔ مات پت واسطہ اوں ہچ نے سوائے چکانی ورگاں۔ گڑا اے مردین ءَ گوشتہ کہ فعلليهم بشيء وإذا دخل ضيفنا فأطفئ السراج۔ گڑا آیاں دگہ چیزیا گوما دلگوش بکن و بے ورگا بلے وپسنت بزاں۔ اگاں مہمان پترت تو پادا کہ بزاں تو چراگا اڈ کنگا، چراگا بند بکن۔ ورگاں ایر کنے، مہمان وا ما انچوں نندیں۔ بلے کئی مہمان بیتا؟ برات عزیزاں، رسول صلی اللہ علیہ وسلم مہمان بیتا۔ ہمے مہمان نوازی ہیں۔ وتی چکی پہ شد لاپ واپینتا، اے ٹیمبا کہ رسول صلی اللہ علیہ وسلم مہمان و اے مہمان کشان لوگائیں پہ ورگ بوا پہ سیر۔ گڑا دومی روچا سہب بیتا، اے صحابی انصاری شتا رسول صلی اللہ علیہ وسلم کرا۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، عجب الله من صنيعكم البارحة۔ سبحان اللہ۔ اللہ تعجب بیتا شمئے کاراں دوشگینا، شمئے دوشگیں کاراں چہ اللہ تعجب بیتا کہ وتی مہمان شما اے عزت داتا۔ و برات و عزیزاں، ما نگوشیں کہ یکے وتی چکانی ورگاں مہمانا بداں، بلے اے انچیں استثنائی، انچیں ظرفے بیتا، انچیں وڑ پیمے بیتا کہ شپے بیتا۔ او اے صحابیہ گوشتا کہ اے فضل، اے عزت کہ رسول مہمان زیرگا منا ملی، دگہ چیزا چہ نہ ملی۔ گڑا اے شپا یا چک بے ورگا واپینتگا و رسول مہمان زرتگی، وت لوگا مہمان نوازی داتگی۔ ہمے رسول صلی اللہ علیہ وسلم صحابہ بیتگا، ہمے رسول صلی اللہ علیہ وسلم بیتا۔ و مہمان حق ہمشی برات و عزیزاں کہ یک شپے و یک روچے اگہ تئی کرا مہمان بیتیں و تئی کرا چیز ہا، یا راشن بزاں انچو ما گوشیں کہ ہا، یک شپے و یک روچے ای حق ایں۔ اگہ تو ای مدارے، ای مہمان تو مدارے، یک شپے یک روچے ترا گناہ پانک بی۔ و سے شپ و سے روچ مہمان جائزہ ایں۔ شتر سے شپ و سے روچ۔ و اللہ فضل کرم کہ مئے بلوچ قوم مہمان داروکیں و مہمان نوازیں مردماں۔ ما وتی مردماں بچاریں برات و عزیزاں، بلکیں یا ماہی پوریں راشن ای لوگا نہ بیتے، بلے مہمان ای کرا کہ عزت دنتے۔ گڑا خدای کرا ما دعا لوٹاں کہ اے چیز مئے قوم توکا و مسلمانان توکا مضبوط تر باتیں۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين.